پنهنجي امان پيئن مان ۽ مان شادي ڪئي آ ڪورٽ تي ڀڄي مونکي ٻي جڳهه تي ڏين پيا اهو مڙس مونکي پسند نه هيو مونکي هي پسند هيو مان راز خوشي سان هن سان شادي ڪئي آ منهنجا مائٽ مون تي ڪوڙا الزام ٿا ڏين پئسن جو سون جو چوري ٿا هڻن مان انهن سان ڪجهه به نه کڻي آئي آهيان بس مان خالي جهولي هڪڙي کڻي آئي آهيان جو صرف مونکي معنيٰ ڀڄڻ ۾ مونکي آساني ٿئي مان اتان زوري نڪتي آهيان ڪراچي شهر مان منهنجا امان پيء مونکي ڌمڪيون ٿا ڏين ۽ منهنجي مڙس کي ڌمڪيون ٿا ڏين معنيٰ مارڻ جي انهن جو نالو ابا منهنجي بابي جو نالو آهي سينداد امي جو نالو آهي نصيبا ڀاء جو نالو آهي پسند چاچو منهنجو شوڪت به آهي ۽ ٻيو منهنجو چاچو چانڊو به آهي ۽ ٻيو گلشير به آهي اهي سڀ معنيٰ مارڻ جي ڌمڪيون ٿا ڏين مونکي ۽ منهنجي مڙس کي پوء اسان کي معنيٰ اطلاع ڪيون ٿا ته معنيٰ اسان کي ڪورٽ مان اسان جي پنهنجي تحفظ کپي اسان کي. اسان کي پنهنجي معنيٰ کپي اسان جي توهان پاڻ معنيٰ ڪجو فيصلو معنيٰ اسان کي پاڻ ۾ ڌار نه ڪجو توهان بس اهي اسان ٻانهون ٻڌي توهان کي چيون ٿا. عليڪم سر اسان آئون آهيان ڪراچي مان هي منهنجي گهر واري آهي اسان جا پنهنجا منهنجو چڱو مون وارو سهرو هي مون کي ڌمڪي ٿا ڏين منهنجي گهر وارن کي ڌمڪي ٿا ڏين توهان کي چون پيا ڪي ڪاٿي به وڃان توهان کي ڪٽي ماري هن زوري مون واري گهر واري کي کڻي ويندا سمجهي زوري اسان کي روز فونن ۾ گهٽين ۾ روز ڌمڪي ٿا ڏين چانڊو هو سائينداد هو پسند هو هي پنهنجو گلشير هو هي سڄا ماڻهو اسان کي ٻڌي ڪري اسان جا چوداگي جا جو وڏيرا آهن هو اسان کي ڌمڪي ٿا ڏين انهن جا جو آهن هو هو به اسان کي ڌمڪي ٿا ڏين روز اسان هٿ ٻڌي چئون ٿا اسان کي انصاف کپي هي.